ستين آسمان تي بيت المعمور حضرت ابراهيم عليه السلام سان. صلوات شريف ته پڙهو منهنجي پاڪ نبي عليه السلام. ان جي ڪتاب خطبات جلندري ان جي اندر لکيل آهي حضرت موسيٰ حضرت ابراهيم عليه السلام بيت المعمور سان ٽيڪ لڳائي ننڍڙن ننڍڙن معصوم ٻارن کي قرآن پيا پڙهائين. قرآن ستين آسمان تي حضرت ابراهيم عليه السلام قرآن پيا پڙهائين. حضرت ابراهيم عليه السلام فرمايو، اي الله جا محبوب رحمت للعالمين مرحبا. قرآن ڪنهن کي به ٿا پڙهايو؟ حضرت ابراهيم عليه السلام فرمايو، يا رسول الله توهان جي امت ۾ جيڪي معصوم ٻار قرآن پڙهندي پڙهندي شهيد ٿي وڃن يا وفات ڪري وڃن، قرآن پورو نه ڪري سگهن، رب جو مون کي حڪم مليو آ بيت المعمور ۾ ويهي ستين آسمانن تي ويهي انهن کي قرآن مڪمل ڪراء. انهن کي قرآن جي تلاوت ڪراء، انهن کي قرآن پڙهاء، انهن کي قرآن مڪمل ڪراء. خدا جي قسم آ اهو ڪلام منهنجي رب جو پيارو ڪلام آ، اهو ڪلام اهڙو ڪلام آ جيڪڏهن تنهنجي دل چوي، جيڪڏهن تنهنجي تمنا هجي ته مان رب سان ڪلام ڪيان، رب جي قرآن سان تلاوت ڪر، رب جي قرآن سان محبت رک، رب جي قرآن جي تلاوت ڪندو رهه، سمجهجان مان پنهنجي رب سان ڪچهري پيو ٿو ڪيان. سدرة المنتهيٰ تڪ حضرت جبريل عليه السلام سهڻا منهنجي انتها آهي. سبحان الله. سهڻا منهنجي انتها هتي آ. اڳتي منهنجي مون کي اجازت ئي ڪونهي، اڳتي مان نه ٿو وڃي سگهان. حضرت جبريل فرمايو، سهڻا منهنجي انتها هتي آ، عند سدرة المنتهيٰ، منهنجي انتها هيستائين آ. حضور فرمايو، ڀلا جبريل تنهنجي ڪا حاجت؟ سبحان الله. جبريل تنهنجي ڪا حاجت؟ حضرت جبريل عليه السلام عرض ڪيو، سهڻا ٻي ته ڪا به حاجت ناهي پر هڪڙي حاجت آ، سهڻا دعا ڪجو رب تعاليٰ جي بارگاهه ۾ رب قبول فرمائي. پل صراط جو ڏهاڙو هوندو، پل صراط جو ميدان هوندو، دل ٿي چوي پر جبريل جا هجن، نظر محمد عربي جي هجي، امت محمد مصطفيٰ جي. سبحان الله. اها دعا. سبحان الله. نبي پاڪ عليه الصلوة والسلام حضرت جبريل جي انتها عند سدرة المنتهيٰ تڪ سڀ فرشتن جي انتها عند سدرة المنتهيٰ تڪ جتي حضرت جبريل جي انتها آهي اتان توهان جي ۽ منهنجي نبي جي ابتدا آهي. جتي فرشتن جي انتها اتان توهان جي ۽ منهنجي نبي جي ابتدا رب تعاليٰ جي بارگاهه ۾ رف رف جي ذريعي نورانيت جي ذريعي ڪٿي پهتا؟ لامڪان. ڪٿي؟ لامڪان. هڪ هوندو آهي مڪان ٻيو هوندو آهي لامڪان. لامڪان نالو ته توهان ٻڌو هوندو پر لامڪان جي گهڻو ڪري توهان کي خبر ڪونه هوندي. لامڪان چئبو ڇا کي؟ توهان کي هتان ئي سمجهه اچي ويندو. مڪان جي باري ۾ توهان کي سمجهائيندس ته لامڪان سمجهه پاڻ ئي اچي ويندو. سبحان الله. به لامڪان چئبو مڪان چئبو آ هي مڪان آ هي حدود آ. سمت به آهي. شمال، جنوب، مغرب، مشرق هي سمتون به آهن. ان کي چئبو آ مڪان هڪڙي حد آ، محدود آ. لامڪان ان کي چئبو آ جتي ڪو حد ئي نه هجي. سبحان الله. لامڪان ان جڳهه کي چئبو آ نه اتي جب، نه ڪب، نه تب، نه وقت، نه زمان، نه سمت، نه مشرق، نه مغرب، هڪ رب ڏيو محمد عربي لجپال. سبحان الله سبحان الله. ان کي چئبو لامڪان، اتي وقت جي ضرورت ناهي. ڪا شيء جي ضرورت ناهي، نه چپ آ، نه ڪپ آ، نه تپ آ، ڪجهه به نه، هڪ رب ذوالجلال، ٻيو ان جو محبوب رب محبوب عليه الصلوة والسلام. سبحان الله. آقا ڪريم عليه الصلوة والسلام رب فرمائيندو آواز ٿي اچي ادن مني يا محمد، ادن مني يا محمد، حضور فرمائن ٿا مان جيڏي مهل آواز پيو ٻڌان ته محسوس پيو ٿئي آواز ته ابوبڪر صديق جو آ. ابوبڪر صديق جو آ، ادن مني ادن مني، قريب قريب، آواز حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو آ. نبي پاڪ فرمائن ٿا، مان جنت جي سير ڪيم، جنت ۾ جو وڃان ته اتي هڪڙي منهنجي صحابي جي قرآن پڙهڻ جي آواز پئي اچي. ڇا جي؟ قرآن پڙهڻ جي. الله اڪبر ڪبيرا. حضور عليه الصلوة والسلام رب جي بارگاهه ۾، رب فرمائيندي ما زاغ البصر وما طغا ثم دنا فتدليٰ، منهنجا محبوب ما ڪذب الفؤاد ما رآ، جيئن توهان جو دل ڏٺو ايئن تسليم ڪيو. ما زاغ البصر وما طغا، منهنجا محبوب جيئن توهان پنهنجي اکين سان ڏٺو ڏسندي توهان پنهنجو حق ادا ڪري ڇڏيو. ما ڪذب الفؤاد ما رآ، اي منهنجا محبوب تنهنجي دل جهٽلايو به نه، جيئن پهريون ڏٺو اونئين تسليم ڪيو. ڇا مراد آ؟ علماء ڪرام لکن ٿا ان جو مراد هي آ حضور عليه الصلوة والسلام کي 34 ڀيرا معراج ٿيو آ. سبحان الله. روحاني طور تي گهڻا ڀيرا؟ 34 ڀيرا. منهنجي محبوب کي معراج ٿيو آ. پنجٽيون دفعا الروح مع الجسم سميت سرڪار کي معراج ٿيو آ. الله فرمائي منهنجا محبوب 34 ڀيرا جيئن توهان روحانيت طور تي منهنجو ديدار ڪندا هو، 35 مرتبه پنهنجي اکين سان ڏٺو آ، جيئن ڏسندا پهرين هيو وري به ائين ڏٺو آ، ان شيء جي توهان بلڪل تصديق ڪئي آ. سبحان الله سبحان الله. رب فرمائي منهنجا محبوب ٽائيم مختصر آ، رب فرمائي منهنجا محبوب ايترو سفر ڪري آيا آهيو منهنجي لاء ڪهڙو تحفو کڻي آيا آهيو. سبحان الله سبحان الله. صلات پڙهو منهنجي آقا ڪريم عليه الصلوة والسلام. اللهم صل علي. تو زنده هي والله تو زنده هي والله تو زنده. علامه امام احمد رضا خان بريلوي رحمة الله عليه شيخ ۽ اسان جي اڪابرن ته اهو فرمايو آهي الله جو نبي زنده آهن. توهان جي اکين کان لڪيل آهن، توهان جي اکين کان موجود ناهن، ڇپيل آهن، پر الله جا نبي زنده آهن. حضور عليه الصلوة والسلام مان الله تبارڪ و تعالي جي بارگاهه ۾ لامڪان تي رب فرمايو منهنجا محبوب ڪهڙو منهنجي لاء تحفو کڻي آيا هو، ڪهڙو تحفو آڻيو اٿئي؟ حضور عليه الصلوة والسلام فرمايو التحيات لله والصلوات والطيبات، منهنجا رب، منهنجا سهڻا رب، مان توهان جي بارگاهه ۾ اهو تحفو کڻي آيو آهيان، منهنجي مالي عبادت به تنهنجي لاء، منهنجي قولي عبادتون به تنهنجي لاء، منهنجي بدني عبادتون به تنهنجي لاء، منهنجا رب منهنجي سڀ عبادتون تنهنجي لاء آهن. رب فرمايو السلام عليڪ ايها النبي ورحمة الله وبرڪاته، رب فرمايو منهنجا محبوب تنهنجي مٿان سلام هجي. ته منهنجي ڪريم آقا عليه الصلوة والسلام کي ان وقت پنهنجي گنهگار امت ياد اچي وئي. سبحان الله. منهنجي پاڪ محبوب فرمايو اي منهنجا رب تنهنجي سلامتي صرف منهنجي مٿان به هجي پر منهنجي امت گنهگار امت جي مٿان به. السلام علينا وعلي عباد الله الصالحين. سبحان الله. نعرہ تکبیر. نعرہ النبي. نماز ۾ پڙهندا هو نه، ڳالهايو ته صحيح، سست لڳا پيا هو. نماز ۾ پڙهندا هو نه السلام عليڪ ايها النبي ورحمة الله وبرڪاته، اهي لفظ آهن توهان جي ۽ منهنجي رب ذوالجلال. سبحان الله. اندازو ٿا ڪيو السلام علينا وعلي عباد الله الصالحين، هي الفاظ آهن توهان جي ۽ منهنجي سهڻي مٺڙي محبوب صلي الله عليه وسلم جي. توهان ان ڳالهه تي غور ڪيو خدا جا ٻانها، منهنجو نبي پاڪ جا غلامو، توهان کي منهنجي محبوب توهان جي ۽ منهنجي سهڻي نبي جڳهه ڪهڙي تي ياد ڪئي؟ اهو مقام ڪهڙو هو جتي توهان مون جهڙي گنهگارن کي، توهان جهڙي حضور جي غلامن کي، سڀني حضور جي امت کي منهنجي پاڪ نبي عرش معليٰ لامڪان تي توهان جو ذڪر منهنجو محبوب پيو ڪري. توهان کي ايتري به توفيق نٿي ٿئي جو 5 منٽ لاء دڪان بند. بند ڪري وڃي رب کي سجدو ته ڪري اچو، ان پاڪ نبي تي درود ته پڙهي اچو. سبحان الله. منهنجي توهان جي نبي ان عرش معليٰ لامڪان تي السلام علينا وعلي عباد الله الصالحين جي مهل پڙهيو ته فرشتن به فوراً جواب ڏنو، فرمايو اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. هي الفاظ آهن فرشتن جا. السلام عليڪ ايها النبي ورحمة الله وبرڪاته. هي الفاظ آهن منهنجي سهڻي رب ذوالجلال جا. السلام علينا وعلي عباد الله الصالحين. هي الفاظ آهن منهنجي سهڻي نبي پاڪ جا. اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. اهي الفاظ آهن فرشتن جا. ڪيڏي عظيم عبادت آهي. الله اڪبر. مختصر ڪندي.